اے سیمی رمضان ہے کہ ما اے ٹورنامنٹ کنگا ہیں، ما شے تربت کرکٹ دیما برو اور مئے پلیئر اچ کہ شریں ٹیلنٹ ہستے ہیں دیما بھی ہے۔ اور ایشی ءَ چہ آئی ءَ را موقع برسی دیمے روگ ءَ اور مئے نظر ءَ بھی کہ کجام کجام پلیئر شر آں۔ اے ٹورنامنٹ ءَ ہچ ضلعی سپورٹ گون نہیں، نہ اسپورٹ ڈپارٹمنٹ سپورٹ گون، نہ ضلعی سپورٹ گون۔ ایشی ءَ ما اپنی مدد ءَ آپ تحت اے مئے سیمی سالے ما کنگ ءَ ایں، وتی مدد ءَ چہ کنگ ءَ ایں۔ شما گندگ ءَ اے ٹورنامنٹ ءَ 104 ٹیم ءَ حصہ زرتا اور اے بلائیں ارینجمنٹ کتا ٹورنامنٹ ءَ۔ ایشی توکا بی ایریا ءَ بھی ٹیم مانا، اے ایریا ءَ بھی مانا، جیسے مند ایں، تمپ ایں، دشت ایں، اے سجیں علاقہ ءِ ٹیم ءَ حصہ زرتا اور آہاں پیس بھی نہ گپتا، فری کاسٹ ءَ لیب کتا اشاں۔ ما ہمے چیزا گوشگاں کہ انتظامیہ انو ما سی ایم صاحب گوں ما ریسنٹلی ملاقات کتگا کوئٹہ کہ بھئی مارا فنڈ ضرورت ہے، مئے ریجن ءَ را فنڈ کمی۔ آئی ءَ مارا ہمے چیز گوشتگا کہ ما ہرچ ڈسٹرکٹ ءَ را فنڈ دیگاں 25 لاکھ اسپورٹ ءِ مد ءَ، بلے منا صد افسوس ایں کہ اے فنڈ تربت ءَ ہچ اسپورٹ ءِ نیمگا یوز نہ بوتگاں، چاہے کرکٹ بہ بی، چاہے والی بال بہ بی، چاہے دگہ گیم بہ باں، اے استعمال نہ بوتگاں۔ من نزاناں اے فنڈ کجا استعمال بوتگاں۔ ما as a region president, C M صاحب ءَ، چیف سیکرٹری ءَ ما ریکویسٹ کنیں کہ بھئی اے فنڈانی تحقیقات بہ بی اور اے کجا کجا استعمال بوتگاں اسپورٹ فنڈ، آئی شفافیں تحقیقات یا کمیٹی جوڑ بہ بی اور آئی تحقیقات بہ بی۔ مارا ادا چوشیں نہ ماضی ءَ ملتا فنڈ، نہ انو حالا ملتا، لیکن ماضی ءَ منی خیالاں ہچو فنڈ نہ بوتگاں کہ انو اے حکومت ءَ بوتگاں اور مئے انفارمیشن ءَ گوں 25 لاکھ بوتگاں، بلے افسوس ایں کہ یوز نہ بوتگاں اسپورٹ ءِ نیمگا۔ مئے ریجن ءِ توکا ٹیلنٹ باز ایں، بلے افسوس ایں کہ ساریا نظر انداز کنگ بوتگاں۔ انو ما اتکگاں، ما بلوچستان لیول ءَ، مئے پاکستان لیول ءَ دو انڈر 16 ءِ پلیئر ءَ لیب کتا، انو دو انڈر 19 ءَ لیب آں۔ ریسنٹلی بنگلہ دیش ءِ سری لنکا ءِ ٹور ءَ شتگاں، آئی توکا بلوچستان ءِ نمائندگی کتا، اے شریں کارکردگی پیش داشتا۔ مارا ہمے امید ہے کہ انچو کہ تربت ءِ پلیئر بھی دیمترا پاکستان لیول ءَ لیب کناں، چاہے انڈر 13 بھی، چاہے 16 بھی، چاہے 19 بھی۔ ما پر امید ہیں کہ آئندہ بھی تربت ءِ پلیئر لیب کناں، آنی توکا ٹیلنٹ است، آن پش کنگ ءِ ضرورت ہے۔ اور مئے کوشش ہمیش ہے کہ ہرچی کرکٹ ءَ پروموٹ کنگ ءِ واسطہ ہمے وڑیں ٹورنامنٹ ما ارینج کنگ ءَ ہیں کہ مئے پلیئر دیما برواں۔ ضلع کیچ ءَ مئے مسائل گراؤنڈانی مسائل آں، مئے اکیڈمی ءِ مسئلہ ہیں۔ انو ما وتی مدد آپ ءِ تحت یا اکیڈمی جوڑ کنگ ءَ ہیں کیچ اسٹیڈیم ءَ۔ آئی ءِ توکا بھی فنڈنگ نہیں، نہ انتظامیہ مارا سپورٹ کنگ ءَ ہیں، نہ اسپورٹ ڈپارٹمنٹ کنگ ءَ ہیں۔ ما وتی فنڈا چہ وتی ذاتی آئی ءِ سرا کار بوگا ہیں، 20% کار بوتا اور 80% کار انشاءاللہ عید ءَ بعد آئی ءِ کار باں۔ اور مارا ہمے امید ہے کہ جب تک اکیڈمی ادا نہ بی، مئے پلیئر دیما نہ رواں۔ اور ہمے چیز ءِ واسطہ ما اکیڈمی جوڑ کنگ ءَ ہیں، مارا امید ہے کہ اکیڈمی ءَ چہ بعد اثر پڑی اور مئے پلیئر دیما شت کناں۔ یک چیزے بنیادی چیز اکیڈمی، اکیڈمی ءَ چہ پلیئر سکھاں۔ بلے انشاءاللہ عید ءَ بعد ایشی کار بی اور کمپلیٹ بی اور مئے پلیئر آئی ءَ چہ فائدہ چست کناں۔